Só que você não existe ali. ويعرفون أنهم يحاولون أن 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 waxaan si toos ah ula jaan qaaday tiknoolajiyada casriga ah ee dunida. Horaantii sanadihii 2000 ilaa 2015kii markii ciyaartani soo gaadhay dhulka Soomaalida iyo sanadka kadib waxay ahayd ciyaar lagu ciyaaray alwaaxda loox laakiin hadda waxay la jaan qaaday casriga maanta waxana lagu soo cusboonaysiiyay dalal uu ka mid yahay dalka China waxaanu hadda ruux kasta ku ciyaari karaa moobilkiisa gacanta isaga iyo asxaabtiisa iyagoo wada jooga iyo iyagoo kala jooga masaafo kuwaas oo ku ciyaari kara hab online ah ciyaartani oo loo yaqaan laadhu ayaa waxa dheela maalintii 190 dadka ku nool dunida Soomaaliduna waxay ciyaaraan qiyaas daraasad la sameeyay labadii sano ee u dambeeyay 180 ruux maalintii waxaanay dadkaasi la xusay in mararka qaar bisha Ramadaan ay gaadhaan dadka ciyaara ciyaartani isku celcelis 99.8% dadka Soomaalida ciyaartani dheela ayaa aragtiye kala duwan ka qabo sababta ay u ciyaaraan iyo sababta loo ciyaaro waxay ku kala aragti duwan yihiin arintaasi wallahi la dhudo horta dadku waxay u ciyaaraan sifo khaldan iyagoo aaminsan inay isku dhaafiyaan waqtiga waqti isku dhaafin bay u ciyaaraan fikrad khaldan baa markaa jirto ah waqtigii halkii khayr looga faa'iido lahaa يعني لا بعيارس ترب عيارس قيم عيارس وإحنا عاس أو تايم وقت اللمس إنه وقت كل ميان أيوم بعيارة واحد أنا وصلي يمرك رأي جاك الله إن أي وقت جاي يسكون فيان تاسونا ما فينا ويوس رولان عطا صومن تاي قفان سو قفان سو قفك صومن وينو الصلاة كترة مركز سي سنتي سو سحنا قنسا إلى هنا وقت مدافيا وهكاك دا وضيال حد دانا دولع دا شاكا دا عضو صومان معياري كرتا عيارتا لادو دا عصر حان سيا وقتيا دا كلاي آنا صومان المعياري كرتا وحا سؤاشا سيكا جوابيا شيخ مختار عبد الرحمن عمر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا ودين ثم الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا وبعد إلهي سبحانه وتعالى قفك مؤمن كاوحو سي وقتي آذي أذكرام بدن وشرف بدن سلام عليك أنا إلهي سبحانه وتعالى وقتي سنوك فايديستو أيو أمر كسيي قفك مسلم كأين ما أها قف مركز وقتي صديعة هدي يعني سو جند الدجوع يارها وقتي ض رمضان تجارهان لا يارو جودهان وقتي كلا لا يارو سد لا دودة وهي كسمين كوين قفك مسلم كأ وقتي سك ضيعان وهي كسمين هنا قفك كمشغوليان وحيال وجون في بدن بل لقيا بني واجبك وتهيس الصلاة دي سيدا مركز إلهي حسكي سي سبحانه وتعالى وحلقيا بوحيالا قاركوين الدليان cadaawad dadka dhaxdooda in cadaawad ka dhaliyaan sida la dhuuday iyo waxyaalaha la midka lacag hadii la dhigto kale oo lacag lagu kala qaadayo dadku way isku nacayaan way isku xanaaqiyaan wax lagayna iscaayaan waxyaalaha noocaasina diinta islaamku way diiday culimada muslimiintu xaraantinimeyntay xaraantinimeyeen la dhuuday iyo baasha shatranjiga iyo waxa la midka aayada quraana iyo xadiis rasuul iyo hadallada asxaabta rasuulka way inta u dalishadeen waxaa ka mid ah hadalkii ilaahay wuxuu yiri إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون إلى سبحانه وتعالى إذا قرأنا حكوة المامي خمر إنه حارن تنميه صابته حارن تنميه إنه يتهي إنه ضدك رحلقة يا عداوة إن عيب رحلقة يو وحكا استضدك مسلمين تا عداوة رحلقة حرام ونقون ياسيسو حرام ونقضي أوكالي نسل مركاسينا waxaa la sheegay inuu dadka ka hor istaagayo ilaahay dhikrigiisa xuskiisa salaad iyo kale taasina iyadana waa laga faa'iideystay si gaar ah rasuul sallallahu alayhi wasallam dhuuda ayuu uga hadlay xadiis markaa abu daawud soo saaray imaam al-albani inuu sax yahay oo sheegay abu muusa al-ash'ari rasuulku ka warinayo rasuulku wuxuu sallallahu alayhi wasallam man la'iya bin-nardi faqad asa allah wa rasuulahu qofka ciyaar la dhuuda ilaahay iyo rasuulkiisa waa caasiyay
وحساسه كله كسجناتي يعني علي بن أبي طالب رضي الله عنه إنه أركيدك قار كود عياري لعدو يوحلم إذا دبيتنا وكيري ما هذه التماثيل التي أنتم لها عاكفون سيد أصنام طول فريقه كلو كسوق هذا وهم أصنام تاني واحد طول فريستين وكيري مركزي يعني هذا الله ده مركزي وهو يعني هذا الكيله هي كرسول كي أصحاب الرسول كهذا اللي ده بقى وحلا جف إذا سنة واحد سوح فإذا له إنه ناهين علماء المسلمين تبديه دون وحالة تنميين سيد الشيخ صلى الله عليه وسلم تيمية أو شيء هذه شيء واجب وقف كي كمشغول صو إن حاران قلنا سب إجماع المسلمين علماء المسلمين تسكوا فقسيهين شيخ مختار ده وقف كي سوق الصومان يارتن عيارة سون كيس كورن كل اللي هرتا ما أنا كنا صون كي وكتبيا لكن صون كيس ونقصامية ويا رسول صلى الله عليه وسلم وحي نو شيء وينقيري قف كمركز من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة من أن يدع طعامه وشرابه قف كمركز وحوي يعني سكدين قول كزور كيف فاشح له يوح يلاها فإذا لهن قف كان سكدينين إلى هيدن كمالي نسكد أيو عنتدي سيع بتنكيس مركز وحوي هذا عنتدي سيع بتنكيس كده أيو كو حلالها وحن حلال حلال بينه حاران يذكر مشقوشه والشيء هذا يذ فالح من قرح بالنار تنعسي يعني هذا وقف كيس صومنا هذا صوم كيس وكان سقامي قف كان صومنا نعياره سو حال كيسك ور كان صومنا يندمر كارو شيء وكل هذا حاران يهي دم بيوقف كمر والبك يا كفولية كل هذا شيء هو حرام بالورد هو علشان كفجو واسكت تقوم بكرديان تهون بيقف كحوي عن صومنا يسوي حنول لنا هاي وحوي عن شيء حراني وي وقت جاي كخسرنا يا عدا ودتك راح دقيا إلهي ذكر جيس كان مشغولنا يا الله واحد منستو كان يقعد إنك استوى عيارتني جودة هنجي جسوما الدكتور سعد الله عياره هذا نشر عادين تسلم كعيار نقطين مت سعد وجسور كست عيارتن عيارها الله المعلبة وخضر إسماعيل محمد خضر نبال يا عبد الرشيد فهيه والركم مقبهية عالمي قبل عصر فرتيفي هرجيسه.